Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. ڪٿي مون وارن تعويذن طرح ته نه ڪڍي ڇڏين. ڪڏهن ڪڏهن علم جو اثر به ابتو ٿي ويندو آهي. سيٺ ڌنو! ماسي سيٺياڻيء ئي جا. هليا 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 هليا. ويهه ويهه ويهه. ڪنهن کي ٿي ڳولين؟ ايوا! گهر سڄو ڀڙڀاٽ ٿو ڪري پيو. امان خير ته آهي؟ ڪو گهر ۾ ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچي. ڪنهن جو قضيو مري ويو آهي ڇا؟ ڇائي جو جيڪا پري گڏي آهي نه، اها ويچاري چاڪ ڪانهي ڪا، انهي کان پڇڻ ويا آهن. ماڻهن کان پڇي پڇي ٿڪجي پيا آهن، هاڻي هليا آهن جانورن کان پڇائون ڪرڻ. پري به گڏهه آ گڏهه، سون هزارن جي ناهي. هاڻي ٺهيو ڇوڪري ٺهيو. انهن گڏهن کي به درپدر ٿيڻو پوندو. هاڻي اهي آيا آهن نه رڪشا ٽرالن وانگر اهي لوڊر. انهن هڻي ماڻهن کي گڏهه گاڏا وارن کي بي روزگار ڪري ڇڏيو آ. هاڻي ڏسجانء اها پري گڏهه مون واري ڀاء جو گڏهه. وتندا اهي ڪچري تي گند تي چرندا. ها؟ سيٺياڻي ولوء سان گڏ؟ ها؟ ڇا چئي؟ مان چيو چاچو ولو ۽ تان گڏ رهندا آهيو ڇا؟ چاچو ولو؟ تنهنجو ته ڀاء ٿئي نه، تون ڇو ٿي چاچو چئينس؟ ٺهيو هاڻي ڇڏ انهن ڳالهين کي امان. منهنجو مٿو ٿو ڦاٽي پيو، ڪو چانهه جو ڍڪ ٺاهي ڏي. ها ها مان هينئر ئي چانهه ٺاهي ٿي اچان. ماسي اٿي ڇو بيهي رهينء؟ اي امان مٿي جو سور ويهڻ ئي ڪونه ٿو ڏي. چيم ته ڪو هيڏي هيڏي پير کڻان پر ٺهيو ڀلا ويهان ٿي. ها اهو ماسي ڀلا چانهه ڦڪي هجي يا مٺي؟ مٺي هجي امان. پتيء جي چپٽي به ڪا چڱڙي هجي ته مٿي جي سور کي ڌڪ لڳي. ها ها ها. سيٺ ڌنو به هاڻي پکي وانگر منهنجي ڪڍ ڦرندو. اسٽول ٺاهي رکان ته ڇوريء لاليء کي شڪ نه پوي. نه هيڏانهن. هيء ڪاڏي وئي؟ اڇا هوري پارڪ ۾ ويٺي آ. ماسي تنهنجي لاء ڪڙڪ ڪڙڪ چانهه آندي اٿم. ڪم ٿي ويو ته ٿي ويو ڪم. ڪم ٿي ويو؟ ڪهڙو ڪم؟ چانهه وارو ڪم. چانهه ٺاهي کڻي آئين نه. هي اسٽول ته هو ته پري پاسي پيو هو. هتي ڪيئن پيو آ؟ نه نه ها پر مان ته آئي آهيان ته اهو اتي ئي ڏٺو اٿم انهي جاء تي. تون ڀلي هوندينء، ڀلي هوندينء. ٿي سگهي ٿو. ڪنوار ڳولي پنهنجي لاء، پاڻ سان گڏ اسان کي به ابتن هڻائي ڇڏي. اڙي ان گپ ۾ جي ليٽڻ کان ڪجهه ملي ها ته مان اتي کٽ وجهي سمهي پوان ها. ڀولو، گولو، ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪيو. بابا، اسان صحيح ٿا چئون ته شڪر آ ته هن همراهه گپ ۾ ليٽايو. چئي ها نه کوهه ۾ بلجو ته بابو اتي به دير نه ڪري ها. اسان اڳي ئي بالڪي جيترا الائي لڀون ها الائي نه. هاڻي بس گپ جا ڏيڏر بڇڙا رڳو ٽهل ٿيا آهيو مان ڪونه ٿيو آهيان. اڙي هن همراهه جي اها چال هئي جي غيبي گپ جو دلاسو ڏئي اسان ٽنهي کي بڇڙو ڪيو. سڀ کان پهرين ان کان پلاند ڪرڻو آ پوء ٻيا ڪم. گولو، پلاند ته ضرور ڪنداسين پر توهان ٻنهي مان ڪنهن هن جو منهن چنترا ڏٺو؟ اهو بابا سڄو گپ ۽ ڌوڙ ۾ ڍڪيو پيو هو ڪٿان سڃاڻينداسينس؟ ها بابا جي هلي ٻئي ڪنهن کي ساٽو ڏيون ته ابتو اسان مچرا کائينداسين. منهنجي ڳالهه ٻڌو، پهرين توهان رڇڻ واري ماء کي ڳولينداسين. پوء اٿئي وري شروع ٿي ويو. بابا تون به حد ٿو ڪرين، هيڏي ٿي آ پوء به نٿو مرين. اڙي توهان جي ماء سان ملڻ لاء موچڙا به اکين تي. پر بابا جنهن اسان کي گپ ۾ ليٽايو هو، پلاند ان کان ضرور ڪنداسين. اي ابا، لالو خير ته آهي؟ مري ويس، مواليء مون کي پنهنجي ساهرن ۾ ڦاسائي ڇڏيو آهي. هاڻي سڱ ڏيندا الائي مون کي سوگهو ڪندا. ابا لالو، بيٺو ڇو آهين؟ ويهه نه. ماضي وارا پڇيا نه يار. ابا لالو، ڏي خبر، ڪيئن آهين؟ مان پنڌ، پنڌ. پنڌ ته آهين پر. پاولي، او امان پاولي. جي امان. امان، لالو لاء چانهه ٺاهي آ. ها امان. نه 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 ها نه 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 چانهه جي ضرورت ناهي ها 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 کڻي آ کڻي آ. ابا لالو، لالي ته خوش آ نه؟ لالي، لالي خوش آ خوش آ صفا جوان ٿي وئي آ صفا جوان. لالي جوان ٿي وئي آ؟ ڪنهن چيو ته لالي جوان ٿي وئي آ؟ اڙي ابا هينئر تو ته چيو. مطلب ته هو جيڪو چاچو گهوٻاٽو آ ان وانگر ٿي وئي آ. اي ابا ڇو ٿو ڀوڳ ڪرين؟ گهوٻاٽو ڏند کائي ڏاٺن کي لڳو آ، اهو وري هاڻي جوان ٿيو آ. ماسي چاچي پڦي منهنجو مطلب آ ته هي جيڪو گهوٻاٽو آ نه ڪمدار ان جو پٽ جيڪو موالي آ اهو جوان ٿي ويو آ. لڳي ٿو ته هن کي منهنجي لاء موالي موڪليو آهي. ها موالي ته جوان ٿيو آهي پوء؟ ته پوء جيڪڏهن ڇوڪرو جوان ٿي وڃي ته پوء ان جي شادي ڪرائڻ گهرجي نه. ها ها اها ته سٺي ڳالهه آ پر ڪا ڇوڪري ڏٺي اٿس؟ ها ها ڏٺي اٿس توهان جي توهان جي. توهان جي؟ منهنجي ڇا؟ جيڪو توهان جي پاڙي ۾ گهر آ. پاڙي ۾؟ ها اسان جي ساڄي پاسي ادي آچر جو گهر آ، ان کي ته ٻه پٽ آهن ۽ کاٻي پاسي ادي رچڻ ويٺي آ، ان جي ته هڪڙي ڌيء آهي، سا ته پرڻجي وئي نه ۽ اسان جي گهر جي پٺيان ته کدڙو فقير ويٺا آهن. ها ها ايڏهين ايڏهين ها او متان ايڏهين هجي ايڏهين هجي. اڙي ابا موالي سان گڏجي تون به موالي ٿي ويو آهين، اها شادي ڪيئن ٿيندي؟ جيڪڏهن ٿئي به ته پر مان وچ ۾ ڪانه ايندس. ها دادي ڀلا ڇو ڪنهن جو گهر ٺاهڻ ته ثواب جو ڪم اٿئي. مون کي لاچار ڪونهي ڪو، وتان کدڙن جا در کڙڪندي، سو به. چاچي ڇا ٿي پيو، خوشيء ۾ ٻيا به ماڻهو کدڙن کي گهرائين ٿا، اسان گهرايون ته ڇا ٿي پيو، ڇو؟ لالو، مون کي تنهنجي ڪا به ڳالهه سمجهه ۾ نٿي اچي، هاڻي مون کي چڱي طرح سمجهاء. چاچي دراصل ڳالهه اها آهي ته موالي منهنجو دوست آهي، دوست نه پر منهنجو ڀاء آهي، ڀاء کان علاوه توکي ڪهڙي ڳالهه ٻڌايان، هن سان منهنجا وڏا وڏا رشتا آهن، ها ان جي لاء مان آيو آهيان نه ڀاء. بس رڳو ٿورو رنگ جو ائين مڙئي ڪنو آهي، ڪريمون جام نڪري پيون آهن اهي فارمولي واريون، بس هاڻ ته ماڻهو آپي کان نڪري ويو. بس اٿس اهو ٿورو ٿاڌل پيئڻ جو مرض، سو به آهستي آهستي ڇڏي ويندو. ٿاڌل نه پيئي، پر ڇا جي ڪري جو چرس جو مرض اٿس نه، ڪڏهن ڪڏهن چرس ڇڏائڻ جي لاء وري ٿاڌل پيئڻي پوندي اٿس. ها؟ چرس به پيئندو آ؟ نه نه، چرس جو به وڌيڪ مرض ڪونه اٿس، پر ٿورو گهڻو جواري به آهي، پوء جوا ۾ به ڏوڪڙ ٿو هارائي نه، پوء ڌونس ۾ وٺي. ها؟ جوا به کيڏندو آ؟ ها جوا جوا کيڏندو آ، پر هو ڪڏهن ڪڏهن چوري چڪاري ڪندو آ نه، پوء ان کان پوء جيڪو پوليس پادرڻ the آ، پوء ڏنڊ پوندو آ، فيصلو وٺندا آهن، پوء ڏنڊ جڏهن پوندو آ نه ته پوء ان مجبوري ٿي ڪري کيڏندو آ جوا ٿوري ٿوري. ها مطلب ته چوري به ڪندو آ؟ چور ناهي، هن جو خانداني ڪو پيشو ٿوري آ. او دراصل ڳالهه اها جيڪا سيٺياڻي واري ڌيء آ نه چلڪڻي، ان جي پويان پئجي ويو، پوء پٺيان پوڻ جي ڪري مجبورن خرچ ڪيائين ۽ ائين ڪرڻ پيس. ابا مون کي ته سمجهه ۾ نٿي اچي، موالي تنهنجو دوست آ يا دشمن؟ ڪجهه به هجي چاچي پر هڪڙي ڳالهه آهي نه، جيڪڏهن ماڻهو ڪٿان ويندو آهي نياڻي وٺڻ جي لاء، رشتو وٺڻ جي لاء، پوء ان کي سربستو حال احوال ٻڌائيندو آهي. ائين نه ٿئي پوء سڀاڻي مان اهڙي ڳالهه ڪري وجهان ۽ پوء توهان کي خبر نه پوي، پوء توهان مون کي موچڙا هڻو. پوء. اهو ته ٺيڪ آ، پر ڇوڪري واري ڳالهه ته اتي ئي رهجي وئي. بس چاچي جيڪا ڀلا توکي سمجهه ۾ اچي، جيڪا مواليء لائق لڳئي. اڙي ابا، اهڙي ماڻهو سان ڪا بيواهي به شادي ڪانه ڪندي. ڪوشش ڪندس. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هاڻي جڏهن کنڊ جي جڳهه مرچ پيندين نه ته پوء خبر پوندي ته موالي جي گلا ڪيئن ڪبي آهي. ڪوشش ڪجانء. اچي پي چا. هن ڇوڪري کي ڇا ٿيو؟ سوير ته چڱي ڀلي کلي ڳالهائي پئي. مون به ڏٺومانس ککر نه ڪيو هوا ته پڙجي ٿي ڪونه ائين ڪري. ابا تون چانهه پي چانهه پي. چانهه پيان. آئي ابا آئي ابا. ڇا ٿيو ابا؟ ڪجهه نه چاچي ٿوري کنڊ سوائي سڀ تيز هئي. الائي ڇوري ڌيان ڪٿي ٿو رهي. چاچي هاڻي مان هلائين ٿو. ابا ايترو جلدي چانهه پي وين؟ نه چاچي اصل ۾ ڳالهه ته مون کي هي ڏند اسٽيل جا پتل جا ڪوٽيا لڳل آهن. ها ڏند ڀلا ها. هاڻي وڃان ها منهنجي يار جي پارت اٿو بس موالي. ها ابا اهو ته صحيح آ پر پنهنجي يار کي سڌرڻ جو چئو نه. ها مان چوان ٿو سڌري ويندو. الا سڌري ويندو هل. علي. جي سيٺ صاحب. لالي ڪا ڪڙڪ دود پتي چانهه پيار دماغ جاء تي اچي. سيٺ صاحب مان توهان جي لاء چانهه ٺاهي ڇڏي آ توهان رڳو آرڊر ڏيو. ٺيڪ آ ٺيڪ آ جلدي وڃ کڻي آ. ها بس مان هينئر ويم ۽ هينئر ئي آيم. لالو ۽ لالي پاڻ ۾ ٺهن ڇو نٿا؟ آخر مسئلو ڇا آهي؟ ان مسئلي جي کوجنا ڪرڻي پوندي. هيء سيٺ صاحب توهان جي چانهه. ها اچي وئي. Very good. چانهه ته ٺيڪ آ پر لالي اهو لائيٽ ڪانهي ڇا؟ هن ٽائيم تي لائيٽ هوندي آ؟ سيٺ صاحب لائيٽ وارن تي ڪهڙو اعتبار؟ لائيٽ اچي ٿي وڃي ٿي. هو ڏسو لائيٽ اچي وئي. سيٺ صاحب سيٺ صاحب هي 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 ڇا ٿا ڪيو سيٺ صاحب. لالي ٻي چانهه ٺاهي رکجانء مان اچان ٿو. سيٺ صاحب سيٺ صاحب سيٺ صاحب کي الائي ڇا آهي. اڄ ڏاڍي خوش آهين پاولي، لڳي ٿو مون وارو يار لالو ڪم کي ٺپي آيو نه. ها ها اهڙا ٻول ٻوليائين امان صفا چري ٿي وئي امان کي سمجهه ئي نه پئي آيو کلايا روئان. الله مان به سمجهان پيو منهنجو يار آهي وڏو ٻولر آ سائين ان کي رڳي ڇڏ ڪنهن جي اڳيان اهڙيون ابتيون سبتيون ٻڌائيندس هٿ ائين کڻندئي وري هيئن ڪندئي هيئن ڪندئي ماڻهو چريو ٿي ٿو پوي مان ان ڪري موڪليومانس. پوء ته ماسيء کي ها ڪرڻ ۾ دير ئي نه لڳي هوندي. ها پوء امان ڇا ڪيو؟ ها ته ڪيائين. ائي اڙي لالڻ تون يار هجي لالوء جهڙو هو جيڪو کٽي آيو خير سان هو جمالو جيڪو لڙي آيو لاڙ مان هو جمالو هو مون کي ڏيڻا وٺڻا ڏئي وٺو هو جمالو نه ته کيسي ۾ ڌپ ڪري ويندو پئسا هو جمالو ٻڌ ڀلا لالو امان کي ڪهڙا ڪهڙا ٻول فٽ ڪيا ٿورو ٻڌاء ته سهي ته مون کي خبر ته پئي ته منهنجو يار ڪيڏو ڪنو آ. ٻڌائين پهريان ته تنهنجي ڏاڍي تعريف ڪيائين. ڪهڙي ڪهڙي؟ چئيس پيو چاچي ڇا ٿي پيو رنگ جو ته ڪارو آ. ائين چيائينس؟ فارمولا نڪري پيا آهن اهڙيون ڪريمون مارڪيٽ ۾ آيون آهن ڪاري گڏا کي به هڻ نه ته اهو به انگريز ٿي پوي. موالي ته وري به ماڻهو جو ٻچو آ. پوء ڀلا ماسي راضي ٿي يا؟ اها ته اتي ئي راضي ٿي پيو آهيان پر لالو تنهنجي تعريف جا وڏا بند ٻڌا. بند ته ٻڌئين اڳتي ڇا ڳالهايائين اهو ته ٿورو ٻڌاء. امان کي اهو به چيائين ته ڪو به نشو ڪونه ڪندو آهي صرف ٿاڌل پيئندو آهي ان کان ٻيو علاوه ڪجهه به ڪونه پيئندو آهي. ها اهو ته آهي. ۽ ٿاڌل ان ڪري پيئي ٿو ته چرس ڇڏڻ ۾ تڪليف نه ٿئيس. چرس به نه پيئي پر جوا ۾ پئسا هارائيندو آهي نه چڙ ۾ چرس ٿو پيئي. ۽ جوا به نه کيڏي، پر چوري ۾ هڪڙي ٻه دفعا پڪڙجي ويو آهي نه تڏهن ڏنڊ ٿا لڳنس نه، ٻيڙو ڪرڻ لاء جوا کيڏيندو هو. ۽ خبر ٿئي چوري ڇو ڪندو آهين؟ ڇو ڪندو آهيان مان چوري؟ ڇو جو تون چلڪڻي سان ٺهيل آهين، ان جي پوري ڪرڻ لاء چوري ڪندو آهين. ٻڌ، ايترو ڪجهه ٻڌڻ کان پوء ماسيء ها ڪئي؟ ها. ڇو ڀلا؟ ماڻهين بيزار آهيان تو مان. مون مان بيزار ڇو هوندي؟ گهوٽ جي ايڏي تعريف ٻڌڻ کان پوء به جيڪڏهن ڪا ماء پنهنجي ڇوڪري ڪنوار ڪري ڪنهن کي ڏئي ٿي، يا ته ويڳي ٿي ٿس، يا ته ٺپ ڪانه ٿي وڻيس، يا لڌي ٿن ڪنهن واٽر ٻاٽر مان. توکي ڪنهن چيو جو امان منهنجي لاء ها ڪئي آ؟ باقي. تنهنجي هن لالو منهنجي سڱ لاء امان کي ڪجهه چيو ئي ڪونه. بس اها ڳالهه ڪيائين ته موالي جوان ٿي ويا آهي ان جي لاء ڪا ڇوڪري ڳولي ڏي. ۽ امان چيس. ڇا چيائين؟ اهڙي ماڻهو سان ته ڪا بيواهه ئي شادي ڪونه ڪندي. ڪير پنهنجي ڇوڪري ڇو ڏيندو؟ الله! سچي؟ لالو! تو منهنجي ٺهندڙ گهر کي اڳ ۾ ئي تباهه ڪري ڇڏيو آ. هاڻي ته مون تي واجب آ ته مان تنهنجو قتل ڪيان. مان توکي ڪهان. موڪليو مان ڇا لاء ويهين، ڇا جي لاء ڪري ڇا آهين؟ مون کي روڪ جي ٺپ. موالي! ڪجهه نه ٿيندو. موالي ڳالهه ته ٻڌ. الائي ڇا ڪندو؟ هي ڪهڙي شرافت آ يا ڪهڙي ورزش آ؟ کائي کائي سڄي پيا آهيو ته وتو ٿا گهٽين ۾ گهمندا. واهه ولو واهه، اڄ ته ڏاڍو خوش لڳو پيو آهين. اڙي ڇو نه خوش هجان، جن ولوء سان وير رکيا انهن جا گهر برباد ٿي ويا، ويڙها ويران ٿي ويا. لالو ۽ لالي شاديء کان پوء اصل ٺهن ئي ڪونه ٿا. الله با! هاڻي تنهنجي رڳو ڊيوٽي صرف هي آهي ته سڄي ڳوٺ ۾ وڃي پڙهو گهماء ته لالو ۽ لالي شاديء کان پوء ٽٽي ويا، نه ته ٻيهر وياج ڪونه ڏيندوسانء. هاڻي هل، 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 هل. ها ها مان سڀني کي ٻڌايان ٿو. واهه بابل واهه، بابل ڳٽا ڳاڙها ٿي ويا اٿئي، اکين جي جوت ته وڌي هوندئي. ڇو منشي؟ پرايو گهر جو پٽائي، اڌ ڪلو رت وڌيو هوندئي. اڙي رت وڌي نه وڌي، پر توکي ته خبر آ نه ته ولو ڪنهن کي وڻي چاهي نه وڻي، وچان گرهه ضرور کڻي. هاڻي هل ته سڄي اها نشريات هلي پوري علائقي کي ٻڌايون ته لالو ۽ لالي پاڻ ۾ ڍنگ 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 ڍنگ. هيڏا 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 ڪا ڌڪ ڪا ڌڪ ڪا ڌڪ. ٺهن ئي ڪونه ٿا. اچو ٿورو ڏني لڳي ٿو. چيومانس ڪلو ڏي وڃ، بيماني ٿي وئي آ ملڪ ۾. لڳي ئي ٿورو ٿو، ڇا ڪنداسين هاڻي. بابل اهو ڌنو هو نه؟ بابل لڳي ٿو ڌنو ٿو. لڳي ٿو مون کي ته اسان سان ڪو سوڻ ڪري ويو آهي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. آء ته سيٺ ڌنو ڦرندو ڪاڏي پيو ٿو وڃي؟ او سيٺ ڌنو، او با روڪي روڪي. او با، او با، او با منهنجي دل ٿي ڦري، تون ڪرين ڇا ٿو با؟ لالو بٽڻ ڳول، بٽڻ ڳول، مون کي پاڻ خبر نٿي پئي بٽڻ ڪٿان آهي. جلدي ڪر، جلدي ڪر. پر سيٺ صاحب هي توهان کي خطرناڪ ورزش ٻڌائي ڪيان. ورزش ناهي وائڙا، اها ته مون کي به خبر ڪانهي ته مان ڇا ٿو ڪيان هي. اهو ڇا هو؟ سيٺ صاحب چانهه به گهرائي. ڪاٿي چانهه ۾ ته ڪجهه نه هئو. لالو به نڀاڳو الائي ڪٿي آ. گهٽ مان گهٽ سيٺ جي پويان ته ان کي موڪليان ها. هلڙي مستاني تنهنجا تعويذ اصلي رنگ لائي ڇڏيا اٿئون. امان تعويذ اٿس يا رنگ جا دٻا جو رنگ لائي ڇڏيا اٿئي. مائي مستاني وڏي پهتل اٿئي. الله ڪري اسان جي گهر پهچي. ماما ولوء سان پرڻائي ڇڏيانس. ڇوري وات سنڀالي ڳالهاء. مستانيء کي خبر پئجي وئي نه ته منتر هڻي ماڻهوء مان ڀولي بڻائي ڇڏيندئي. وطن جي راڻي باغ ۾ لامارا کائيندي. امان، مان ته مڙئي مشڪري پئي ڪيان، ڇو ته هي ڳوٺ ئي مشڪرن جو آ نه. اهڙي مشڪري به نه ڪر. خبر ڪانه اٿئي ڏونگر جي پٽ کي ڪيئن هڪڙي تعويذ سان چاڪ ڪري ڇڏيئين. جيڪڏهن اهڙي ڳالهه آهي ته پوء مان به مٺل جي لاء هڪڙو تعويذ ٿي وٺان، متان همت ڪري امان کان منهنجو سڱ وٺي وٺي. ڇوريء کي ڪيئن ٻڌايان ته سيٺ ڌنوء جو وڃي حال ڏس، ڪيئن ٿو وتي منهنجي لاء تڙپندو لامارا کائيندو. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. ڪنهن اڇو منهن ڪيو اٿو يا ڪو ٻاهر اڇي منهن ڪرڻ جو مقابلو هيو. امان، ماما ۽ مٺل کي چئو ته وڃي ٻاهران ڪتي کان ٻوٿ چٽرائي اچن، ڇو جو گهر جو نلڪو جو خراب ٿي ويو آ. واهه جي ٿي آهين. اهي ڪتا آهن جيڪي رات جو جاڳي چونڪي ٿا ڏين پيا. اهي به پراوا ڪتا مارائي ڇڏيائون. وهڙي وا ڪو ڪتو مري پئي ته اهو به خون ڪنڌ ۾. ماٺ ڪر ادي ماٺ ڪر. هي جيڪي اسان جا ڪارا منهن منهنجو مطلب آ ته اسان ٻنهي جا اڇا منهن ڌني ڌوٻيء جي ڪري ٿيا آهن. سيٺياڻي هن ڌنوء ڌوٻيء کي ڦرڻيء جي بيماري ٿي پئي آ. وتي ٿو لائيٽ جي پکي وانگر ڦرندو. پوء ته پير به سڙندا هوندس. اها اسان کي خبر ڪانهي ڪا ادي، پر اها توکي خبر ڪٿان پئي؟ مون کي؟ نه نه، انهي بيماريء ۾ پيرن جو ساڙو به ٿيندو آ نه، تڏهن چيم. چڪر ۾ ڪو ٻڪر آ، ان ٻڪر کي ڳولڻو آ. پير ڪيئن ٿا سڙن، ڪيس کي سمجهه. ان جو مطلب ته منهنجا تعويذ ڪم ڪري رهيا آهن. واهه ڙي مائي مستاني واهه. هڪڙو دفعو ملي مون کي نه ته خبر پئي ته گهڻي ويهن شئو آ. معتبر وتي ٿو اسان جي گلا ڪندو. خبر به اٿس ته گلا ڪندا آهن ٻلا. هي ماڻهو ٿي به گلا ٿو ڪري. ۽ ڏچو هڻي وات کوپو نه ڪيانس ته مان گهوٻاٽي جو. ڀائو بي ڏي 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 ڏي. السلام عليڪم. خوش چاڪ چڱو ڀلو. ڏٺئي لالو ڏٺئي مان يڪو ڳوليانس پيو لڀي ڪونه ٿو مار پيس مون کي هٿ رڳي اچي جيڪو حشر ڪندو سان ته دنيا ڏسندس ڏٺوئي ڪٿي. ٻه نه اڪيلو لالو. هل گنگا ٻوڙا انڌا مندا معذور سڀ مواليء جي ڳاٽي ۾. پير زور اٿس بچو بچو ٿو وڃي. اهو همراهه سامهون هڪڙو بيٺو آهي، انهي کان پڇان ڀلا، متان انهي کي خبر هجي. لالوء جا پٽ، هڪڙو ڏنڊو هڻندوسين، ٻيو ڏنڊو وات ۾ ٻڌندوسين، خبر پوندي ڏند ٻه ٽي ڀڄي پوئي. هڪ ته وچ تي بيٺا آهن، جي ٽپڻو ٿو پئي. آچر، ڏي خبر. ڇا ٿيو اٿئي، ڇتو لڳو پيو آهين؟ اڙي وڃ حالت ڏس نه ماڻهن جي، ۽ هي ڪو طريقو آ؟ منهنجي گلا ڪندا هئا ته مان ڇڏي ڏيان. هي ڏنڊو ڏسين ڏنڊو، هيئن وات ۾ گهجي ڪنڊ مان ڪڍندوسانس ته گهر جا ڀاتي به انڌا ٻوڙا گونگا پيدا ٿينس. هاڻي ڪنهن تي بگڙيو هين؟ اهو ڪنو ڪارو ڪوجهو لالو، ڪالوء ٻوٿو، بالوء جي مهانڊي جهڙو، ڪٿي نظر آيوئي؟ ها، اکيون اٿم، نظر ڇو نه ايندو؟ ڪٿي آ؟ اڄ اڦٽ ماريندوسانس. بالو بڇيري ويٺو اٿئي. ڪالو ڪمند ڏي ڇل پيو ڪري، باقي لالو جي يار خبر ڪانهي. هن ڪتيء به شاهه نه پڪڙيا. ڪم ڪر ڪم ڪر، خبر پئس ڪانهي وڏي. ڇتو لڳو پيو آ صفا. ڇتو لڳو پيو آ ته متان ڳالهايو ٿي ته ڇتو لڳو پيو. الائي موالي کي اڄ ڇا ٿي پيو آ. سگهڙ، ٿيلهي ۾ ڇا ٿي ڏسين؟ حساب ڪر نه ته سڄي مهيني جي ڪمائي ڪيتري ٿي آ. مون کي ته ڳڻڻ ئي ڪونه ٿا اچن. هجن ڪي 2-3 هزار ته مان منٽ ۾ ڳڻي وٺان. ته پوء مون کي ڏيو نه پئسا، مان ٿو اوهان کي ڳڻي ٻڌايان. نه نه، تو تي اعتبار ڪونهي. ڳڻيندي ڳڻيندي 2-3 هزار هيڏي هوڏي ڪري وڃين ته مون کي ڏي، مان ٿو ڳڻيان. ادا، تون گهڻي تڪليف نه ڪر. مون کي خبر آ ته اهي پئسا گهڻا آهن. اهي پئسا آهن 1,07,000. 7000 مون اڳ ئي ڦٻائي ڇڏيا. باقي 1,00,000 رپيا اهو ٿيلهي ۾ پيو اٿو. ان کان علاوه ست ڪڪڙ ۽ ٽي ٻڪر به ته هئا نه. گنج ٿي ويو، گنج ٿي ويو، هاڻي گهڻو گهڻو نه ڪيو ته کٽي نه پوي. ڇو نه ڪيون؟ پڙيء تي ڇهه ڪڪڙ مان وڪڻي آيس، باقي هڪڙو ڪڪڙ ڪاڏي ويو؟ تون 7000 کائي وئين، جيڪڏهن مون هڪڙو ڪڪڙ کاڌو ته پيٽ ۾ سور پيو اٿئي. جيڪڏهن اوهان ٻنهي ايڏي وڏي بيماني ڪئي آ ۽ انهي جڳهه تي مون جيڪڏهن هڪڙو ٻڪر کاڌو ته پوء ڪهڙو ڏوهه ٿي پيو؟ مار الوء جي آڪ هي هڪڙي. واهه پٽ واهه. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.